ابدی کوئی دوڑتا نہیں سب اللہ تشریف فرمانے ایسے بات کر کے اجازت. بسم اللہ الرحمن الرحیم. والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون. آمنت بالله صدق الله العظیم. ان الله وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما. درود شریف آواز بلند پڑھو. الصلاة والسلام علیک یا رسول اللہ. ماشاءاللہ ماشاءاللہ عظیم قادری صاحب نے پاک سجائے والدین عزیز اقار بہن بھائی اللہ سب سلام رکھے اور قبلہ پیر طریقت در شریعت مفتی محمد وسیم سیالوی صاحب آپ تشریف فرما لے اور عالم دین کی زیارت بھی کرو. ماشاءاللہ ساڈے کول اج تے لائیو چینل چل رہا ہے ڈہر اسلامک چینل. جڑے بھائی کھڑے نے ڈہر اسلامک چینل دے نام انہاں دا ایک نام ہے چینل دا. سارے دوست احباب اس چینل نوں سبسکرائب بھی کرنا ہے اور ماشاءاللہ نویاں نویاں باتاں چینل تے دیندے نے ہر روز. اللہ پاک انہاں سلامت رکھے. شان صدیق اکبر آپ کو شان دینا دو اشعار اور ایک حدیث پاک پیش کرنی ہے تو اسے سبحان اللہ آپ کو تے پیش کرنی ہے. سبحان اللہ تو ایک دلی گج کے بولو جا سبحان اللہ سبحان اللہ. نہیں جاندا زمانہ عظمت صدیق اکبر سننا چاہتا ہے گج کے بولو جا سبحان اللہ سبحان اللہ. نہیں جانتا زمانہ عظمت صدیق کی. نہیں جانتا زمانہ عظمت صدیق کی. پوچھو ابو بکر صدیق کی ذات. یارِ گال سیدنا صدیق اکبر جدو آپ کلمہ پڑھ کے مسلمان ہوئے آپ نے سب کچھ میرے نبی دے نام تو قربان کر دیا. حضرت جی وقار نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے سے صحابہ کرام دا جھرمٹ ہے. امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا میرے صحابہ قیامت والے دن ایک ایسا شخص ہے جنت دے اٹھ دروازے نے اٹھ دروازے وچوں ہر بندہ ایک دروازے وچوں جنت دے اندر جا سکتا ہے. ایکو بھی شخص ہے جنوں جنت دے اٹھ دروازے وچوں آواز آئے گی وہ چاہے گا تے اٹھ دروازے وچوں جنت دے اندر جا سکتا ہے. تہاڈی سبحان اللہ تو صدقے جاواں کلے حاجی یاسین نے نہیں کہنا سبحان اللہ تو اسی سبحان اللہ کہنا یار. آپے رمضان تہانوں بھی بلایا کلے حاجی صاحب نے بلایا گج کے بولے ذرا سبحان اللہ سبحان اللہ.
امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم دے غلام میرے آقا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ دے اندر صحابہ عرض کیتی مدینے دے تاجدار اے وتو ہاد چہرے والے اول اے دی زلفا والے عالم شاہ سینے والے حامد دے مولا والے یا شیر یا شیر والے مدینے دے تاجدار او کیڑی اشیش اشیش تے جن نے جنت دے اٹھ دروازے وچوں آواز آئے گی میرے آقا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا